ام القری یونیورسٹی یک بین الاقوامی یونیورسٹی و ادارہ ئے کہ ایشی ءِ تہا 30,000 طالب و طالبہ ءَ چہ گیش زیر تعلیم آں۔ دنیا ءِ کنڈ کنڈ ءَ چہ اسٹوڈنٹس زوری، طالب زوری، قبول کن۔ و ایشی ءِ شرط و شرائطانی بابت ءَ شمارا دیما ما گوشنگ اوں کہ چے چے شرط شرائط لوٹی، مکہ مکرمہ ءِ تہا موجود ایں۔ بلوچ اسٹوڈنٹس لازم اپلائی بکننت۔ مکہ یا خدا مکہ دل نہ سہڑی دا۔ چم دیما منی دل نہ سہڑی دا۔ تو یکیں صدا بر منا یا خدا دل نہ سہڑی دا۔ چم دیما منی دل نہ سہڑی دا۔ چم دیما منی دل نہ سہڑی دا۔ من چدا سرگرا حاجیانی رما۔ بنتے رب رضا کار شرباں پدا۔ اود طواف بی سنگ دلاپ بی۔ ماپ بنتے گناہ دل لگاں صاف بی۔ مارا زتکاں بہ بر بیت پاکیں خدا دل نہ سہڑی دا۔ چم دیما منی دل نہ سہڑی دا۔ گوں تو یکیں صدا بر منا یا خدا دل نہ سہڑی دا۔ چم دیما منی دل نہ سہڑی دا۔ حاکم کعبہ دست و چم مشا۔ سنگ سے من جنا نفس سا کشاں۔ بس گوار سا۔ شیخ عاقل زابرانی، جست ایش انت کہ ام القری ءِ بابت ءَ تو چے گوشئے باریں؟ جامعہ ام القری، یونیورسٹی آف ام القری، یک بلاہیں ادارہ یونیورسٹی مکہ مکرمہ ءِ تہا موجود انت۔ اے یونیورسٹی ءِ تہا مختلفیں ڈیپارٹمنٹ ہستاں۔ کلیہ علوم، کلیۃ الطب، کلیۃ الہندسہ و کلیۃ الشریعہ، کلیۃ الدعوہ، کلیۃ القرآن و دگہ بازیں مختلفیں کلیات ہستاں۔ تو ما ہمے گوشیں کہ بلوچ اسٹوڈنٹ، بلوچ نودربر وہدے کہ ادا تسجیل شروع بیت، ہما اپلائی ءِ وہد کیت انت، بایدیں بلوچ طالب علم، بلوچ نودربر اپلائی بکناں، تسجیل بکناں و وتی علم و تعلیم و زانت ءَ دیما ببراں۔ و اے یونیورسٹی ام القری دنیا ءِ تہا مختلفیں ملکانی تہا چہ طالب علم زوری، ایکسپٹ کن، قبول کن۔ تو بایدیں بلوچ طالب علم ہم بہر بزوراں، تسجیل بکناں تاکہ آ قبول ببنت و بیایاں ادا وتی تعلیم ءَ مکمل بکناں۔ باز منتوار شیخ۔ اچھا، ادے تسجیل ءِ واسطہ چی چی ڈاکومنٹس لوٹی باریں؟ ادے تسجیل ءِ واسطہ وہدے کہ مردم بکالوریوس ءِ واسطہ تسجیل کن، یعنی ایف اے لازمی ہے، شہادت الثانویہ۔ ایف اے کہ کن، گڑا پدا آئی تسجیل بکن، انشاءاللہ قبول بی۔ و ہمے وڑا دراسات علیا ءِ واسطہ، ایم فل ءِ واسطہ، گڑا آئی ءِ واسطہ شرط ہمش انت کہ آئی بکالوریوس مکمل کتا، یعنی ایم ایس مکمل کتا، گڑا آئی ءَ ایم فل ءِ واسطہ داخلہ رسی۔ باز منتوار۔